السلام علیکم سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میرا یوٹیوب چینل لکھ دیتے ہو اصغر برینڈ۔ ہونکوں جلدی جلدی مارو سبسکرائبر، ٹھیک ہے؟ سپورٹ کرو ہونکوں۔ تے یوٹیوب ہوندا چینل دا میسج ہے سئیں، توں ونڄ سئیں وݙے ولاگر کنے، کہیں کنے ونڄ تے ویڈیو شیڈیو بݨا۔ سئیں پہلی ڳالھ ساݙے پاسے تاں پٹرول مہانگا تھی ڳئے پاکستان وچ، ٻہوں زیادہ بھلا مہانگا تھی ڳئے۔ تے ولاگر پرے پرے ٻیٹھن، کوئی ملتان تے کوئی لاہور تے کوئی فیصل آباد۔ ٹھیک ہے سئیں، اساں ویسوں انہاں کوں ملݨ، ساری ڳالھ منیسوں، حاضر کریسوں، تابعدار حکم۔ تے ویسوں سہی، حالی اساں فی الحال نیسے ونڄ سڳدے، یا پیسے کائنی حالی۔ تے ہوندے سو مسائل ہوندے، حالی مسئلے شائلے حل تھی ونڄن۔ ولا ویسوں انہاں کوں ملݨ، حالی پرے پرے ٻیٹھے ہن، حالی توں آسے پاسے نال تے کونی، نہ تاں اساں انہاں کوں مل گھنوں ہا، انہاں کوں مل گھنوں ہا۔ ہک ٻیٹھے نال ہے، او لڳ ویندے 2، 3 گھنٹے۔ تے پٹرول بڑا مہانگا تھی ڳئے، اتنے حالی فی الحال رقم کونی، ولا آویسے کیاں کتھوں آویسے رقم، ولا انہاں کوں مل امسوں، انہاں کوں مل امسوں، تے ویڈیو شیڈیو بݨا امسوں، ولاگ اساں آپ دا بݨا امسوں۔ حالی اساں معذرت ݙینے کوں، حالی فی الحال اساں کوں ٹائم نہیں ملدا پیا ملݨ دا۔ حالی سو مسائل پن، کم پن ڈھیر سارے، حالی پھسے ودوں۔ فصل رویندا پئے ساݙا، کپائیں دا فصل رویندا پئے۔ اساں مزدور بندے، انہاں کنے پاسے چودھری امیر ہوندے، انہاں پاسے زمین تے اساں چونکہ مارݨ کپاہ آلے، کپاہ ہوندی، کپاہ بج ہوندی ہے، بج اونکوں راوݨ ویندی ہی، جے تاں اساں مزدوری تے ودوں دیہاڑی تے 100، 200، 300 ساکوں مل ویندے۔ ایہو گھر دا ولا خرچے چلاوݨے پوندن، ہی جے تاں ہک مسائل تھی ویندن ساݙے، ہی جے تاں اساں کہیں کوں اچے بندے کوں فی الحال اساں کہیں کوں نہیں مل سڳدے، ٹھیک ہے نا؟ ہی وجہ توں اساں ملسوں سہی، انشاءاللہ۔ تہاݙا وعدہ تھی ڳیا، یوٹیوب انہاں جیڑھا کمنٹ ہے، او اچھا لڳیا ساکوں۔ تے باقی محبتاں راہون، یوٹیوب والے کوں سلام تھی ڳیا، ٻنہاں ساریاں کوں، پورے پاکستان کوں سلام تھی ڳیا، سارے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، سپورٹ کرو۔ السلام علیکم۔